کہ مصیبت نہ ہووے، غربت والی وارے آندی ہے، مصیبت نہ ہووے۔ دوستو، کیا حال ہے؟ امید کرینداں سارے دوست ٹھیک ہوسو، اللہ خوش رکھے سارے بھیݨیں بھراواں کوں۔ میں تہاݙا اپݨا عامر خان، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل عامر دیسی لائف۔ یار، اڄ میݙی ویڈیو ایہا ہے پئی میݙے کول ولاگ کیوں نہیں بݨا، ݙوجھی دیہاڑ میݙے کول کوئی ولاگ ہی نہیں بݨا۔ تے ایندی وجہ ہے پئی کوئی میں نہیں بݨا سڳا یا کیویں نہیں بݨی، میݙے کول ولاگ ہی نہیں بݨے۔ باقی یار، جیویں اساں میݙے یوٹیوب تے پئی کیویں بݨائی سے، کس پر بݨائی سے، یا اتوں پیسے آندے پئن یا ٹک ٹاک توں پیسے آندے پئن یا کیویں اساں چلائی پئن یا چیزاں، کوئی کمائی شمائی ہے یا کوئی نہ۔ تے باقی جیویں ساݙے گھر مکان ہن، جیویں ساݙا حال ہے، کیویں میں رہندا پیاں، کیڑھے حالات وچ آیاں اساں۔ تے اے سارا کجھ اڄ سمی بھائی تہاکوں ݙسیسی۔ او آیا تاں کائنی اتھے ساݙے کول، میݙے کول کونی آیا حالے تک۔ تے او تہاکوں ݙسیسی صحیح ویڈیو اچ، ایݙوں میں سائیڈ کول اوندی ویڈیو چلائیساں۔ تساں ویڈیو پوری ݙکھائے، ویڈیو بڑے مزے دی ہوسی۔ سارا کجھ تہاکوں او سمی بھائی ݙسیسی۔ ایݙوں سائیڈ کول میں ویڈیو چلا ݙیساں، اوندی ویڈیو پوری پوری ݙٹھی کرو یار، چلا کے رکھ ݙتی کرو کݙاہیں سائیڈ تے۔ تے مہربانی ہوسی تہاݙی، ویڈیو میݙی پوری ݙٹھی کرو۔ تے میݙے کول کیوں نہیں ویڈیو بݨ آندیاں، یا کیوں یوٹیوب تے میݙے کول نہیں بݨدیاں، یا ٹک ٹاک تے کیوں نہیں بݨدیاں؟ اے وجہ ہے پئی، اے بھائی سمی بھائی تہاکوں ݙسیسی۔ او آیا تاں کونی آ، ویڈیو اوندی لیساں تاں ویڈیو پوری ݙیکھسو تاں بڑا مزہ آسی۔ اڄ او سارا کجھ تہاکوں ݙسیسی، کیوں یوٹیوب بݨائی سے، کیوں ٹک ٹاک بݨائی سے، یا انہاں توں پیسے اساں کماندے پئے ہیں یا کوئی نہ، یا ساݙے گھر مکان کیویں ہن، سارا کجھ میں کیویں رہندا پیاں، کیڑھے حالات وچ ہاں، اے سارا کجھ تہاکوں سمی بھائی ݙسیسی۔ ایݙوں سائیڈ کول میں ویڈیو لیندا پیاں، ویڈیو پوری ݙیکھو۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرینداں ٹھیک ہوسو۔ دوست، تساں میݙی ویڈیو ݙیہدے پئے ہوسو عامر دے چینل تے، تے میں عامر دا وݙا بھائی۔ تے اڄ تہاݙے نال کوئی سوال کرن، پہلی ڳالھ تاں اے تہاݙے سارے دوستاں دی محبت ہے کہ تساں سپورٹ کیتی پئے ہو۔ لالے تنویر دی ٻہوں زیادہ سپورٹ تھئی ہے ساݙے نال، الحمدللہ۔ تے ہݨ ساݙا چینل صحیح چلدا پئے، تساں سپورٹ کیتی پئے ہو تاں چلدا پئے، تساں ݙیہدے ہو ویڈیو تاں چلدا پئے چینل۔ لالے تنویر دا بہت بہت شکریہ۔ دوست، ڳالھ اے کرنی ہے اڄ تہاݙے نال کہ چھوٹا ویڈیو بݨیندا، ایندے واسطے ویڈیو پہلی ڳالھ تاں ٻہوں مشکل ہے۔ اس وجہ توں اے بار بار آہدا ہے کہ یار میݙی ویڈیو پوری ݙٹھی کرو، کیونکہ اونوں پتہ ہے بھئی کتنی مشکل نال میں ویڈیو بݨائی۔ اگر ویوز اوندے تے صحیح آ ویندن، ٹائم واچ اچھا ملے تاں ول ویوز اچھے آندن۔ تے ٹائم واچ صحیح مل ویندا ہے، ویوز اچھے آ ویندن تاں خوش ہو ویندا ہے، ول جلدی کوشش کریندا بݨاوݨ دی، بڑی مشکل نال بݨیندا، کیونکہ او تہاݙے سامݨے ہے ٻال جیڑھا ہے، تہاکوں حال تاں ݙتا ہوئے۔ ٹر سڳدا نہیں، او کݙاہیں ونڄ نہیں سڳدا، نہ اوکوں کوئی ڳالھیں دی سمجھ آندی پئی۔ کݙاہیں بندہ ونڄے ٹرے پھرے، کوئی ماحول ݙکھاوے، ڳالھ بات کرے، تاں ول تاں چلو ماحول بݨ سڳدا ہے۔ گھر ٻیٹھے ہیں کیا کرے؟ تے او کل میں اوکوں فون کیتا، کل ولاگ کونی اپلوڈ کیتا، میں اوندے کول اس ٹائم کونی، میں تھوڑا سائیڈ تے ہاں، میں ݙیہاڑی مزدوری کرینا۔ ݙیہاڑی مزدوری کیا، اپݨا کاروبار ہے الحمدللہ، ویسے تاں درزیاں والا۔ تے الحمدللہ شکر ہے اللہ دا، کوئی ایݙے زیادہ اصلوں اساں ڳئے ہوئے کوئی نہیں بھئی، ٻہوں زیادہ ساکوں غربت ہے کہ اساں رب دا شکر نہ بݨو۔ غربت دی ڳالھ نہیں، ڳالھ اے ہے چھوٹا ہے معذور۔ میں اے چاہنا کہ اس دا کوئی نہ کوئی نظام بݨ ونڄے تاکہ کہیں دا محتاج نہ تھیوے۔ باقی ابو ہی مزدوری کریندا ٻاہر، اوہی ٻاہر ہوٹل تے، اوندی پوری زندگی ڳل ڳئی، او سائیں ہوٹل تے 3 مہینے بعد گھر آندا ہے۔ عید تے اللہ بھانویں او کݙاں گھر نہیں آیا۔ تے اللہ خیر کرے انشاءاللہ۔ میݙی ہک دل دی خواہش ہے کہ اس دا کوئی نظام ہو ونڄے چھوٹے دا، چھوٹے بھائی عامر دا۔ تے بھائی اساں چار ہیں، چار بھائی ہیں، ہک فروٹاں دا کم کریندا، فروٹاں دا ریڑھی لیندا ہے، او 200-400 کماندا ہے۔ ابو اتھے ہوٹل تے کم کریندا ہے۔ ساکوں اصل تے مصیبت کھا ڳئی ہے۔ اے چھوٹے دے اتے اتنا ہک اساں پیسہ لایا، ٻہوں جتنا ہک کماندے ہاسے، مزدوری ݙیہاڑی تہاݙے سامݨے اڄ کل نظام ہے، جتنا ہک کماندے ہاسے ایندے اتے لیندے رہے ہیں تے لیکن کوئی ٹھیک ہی نہیں تھیا۔ ٹھیک تھی ویندا تاں پیسیاں دی کون آئی۔ مال ڈنگر جیڑھی چیز آئی سارا کجھ وک ڳیا۔ ہݨ اس ٹائم تک دوائیاں چلدیاں پئین ایندیاں، والدہ بیمار رہندی، اوندے واسطے دعا کریسو، اللہ تعالیٰ خیر کرے۔ اوندی دوائی 4 مہینے اپݨا 4000، 5000 مہینے بعد 6000 دی دوائی اوندی آندی ہے۔ ایں چھوٹے دی وجہ اے ہے کہ مصیبت نہ ہووے، غربت والی وارے آندی ہے، مصیبت نہ ہووے۔ مصیبت جیلے ہوندی ہے نا، اوں لے بندے دے پلے کجھ نہیں بچدی۔ تے باقی محبتاں تساں بھراواں دی اگر سپورٹ ایویں رہی تاں الحمدللہ انشاءاللہ اس چھوٹے دا ہی نظام ہوندا رہسی کوئی نہ کوئی، تے نظام ساݙا ہی سوکھا ہو ویسی۔ میں خود پہلے ایندے واسطے چینل بݨایا ہے یوٹیوب دا۔ اڄ تاں نہیں بݨائے، میکوں کم سے کم سال تھی ڳیا، الحمدللہ مونیٹائز تھی ڳیا، اوندے تے ارننگ شروع ہے، لیکن اڄݨ ٻہوں گھٹ ارننگ ہے اوندے تے۔ ویوز دے سر تے ارننگ ہوندی ہے، محنت کیتی ہے خود، کہیں دی سپورٹ ہی کونی اوندے تے، کشا کونی۔ تے اوندے تے تقریباً 8000 فالوور سبسکرائبر تھیوݨ والے ہن۔ تے اللہ خیر کریسی، انشاءاللہ آسی اوں چینل توں کشا نہ کشا۔ تے او اوندے واسطے بݨایا تاکہ کشا کماسوں تاں اوہی سوکھا راہسی، اوندی کوئی نہ کوئی چیز گھنݨی، مطلب اس ٹائم تک ݙیکھ گھنو بھئی او رڑھدا ودا، نہ کوئی ویل چیئر، نہ کوئی ایہو جیہا سسٹم اساں کوئی نہ کوئی کر کے ݙتا، کیونکہ پیسے لڳدن، پیسے تے ساݙے کول ٹوٹل ایہے ہوندن جیڑھیاں دوائیاں تھیندیاں۔ تے باقی یار اوندا ٹائم واچ جلدی جلدی کریسو چا۔ باقی کانٹیکٹ نمبر جیڑھا ہے، او نمبر تہاکوں سویرے میں ونڄݨا ہے اوندے کول، انشاءاللہ اتھائیں ول گھر رہساں، میں نمبر ہی ݙیساں تہاکوں، میݙا نمبر ہوسی جیڑھا، میں رابطہ کریساں تہاݙے نال، بھراواں نال۔ تے مزید جیڑھا حال حویلہ ہوسی، اوہی تہاکوں انشاءاللہ ضرور ݙیسوں، کیونکہ اے فی الحال بڑی جلدی دے وچ میں کم کرنا ہے، کیونکہ کم میں نہیں چھوڑ سڳدا۔ میں جتھوں روزی آندی پئی، رزق آندا پئی، او کم چھوڑ کے اے کم تے صرف نہیں رہ سڳدا۔ ٹھیک ہے، ایندے تے تاں جݙݨ تھیسی، تھیسی نظام، تے او کم جیڑھا ہے نا، جیندے چوں اڳے کھاندے پئے ہیں، او نہیں چھوڑ سڳیندا۔ تے باقی ویڈیو جیڑھا بھائی چلا کے رکھ ݙتی کرو، تو اگر تہاݙے کول ٹائم کونی، تہاݙی مہربانی ہوسی، ٹائم واچ مکمل تھی ویسی، کجھ نہ کوئی سپورٹ تھی ویسی، کوئی نہ کوئی شے آوݨ پئے ویسی، کوئی سب کوئی پتہ لڳسی۔ ول ہو سڳدا ہے اساں اونہی چینل نہ، اوندے تے، اوں چینل تے، ایں چینل تے محنت کر کے اساں کشا نہ کشا انشاءاللہ کماسوں۔ باقی اساں کوئی ایݙی غربت کوئی نہیں ویڑھی پئی، شکر ہے رب دا، کھا ٻاہنے ٹائم نال۔ باقی نہ گڈیاں دی، بنگلیاں دی، انہاں چیزاں دی ساکوں کوئی ضرورت کائنی۔ اساں ایہو آہدے ہیں بھئی کجھ نہ کجھ۔ پہلی ڳالھ تاں ایہ دل دی خواہش ہے کہ ابو پوری زندگی ٻاہر گزاری ہے، اساں آہدے ہݨ گھر آ ونڄے۔ پوری زندگی ساݙے توں جدا رہی ہے، 3 مہینے بعد نہ کوئی عید تے نہ کشا۔ او گھر آ ونڄے، اوندا پچھلا پار ہے، او نہ ذلیل تھیوے۔ ݙوجھی خواہش میݙی اے ہے کہ چھوٹا بھائی عامر ہے جیڑھا، ایندا کوئی نہ کوئی نظام تھی ونڄے، اے کہیں دا محتاج نہ تھیوے۔ تریجھی ہک میݙی ٻہوں وݙی خواہش ہے، اللہ پوری کریسی انشاءاللہ۔ میں آہداں جیڑھے میݙے سویں ہوسن نا غریب، میکوں اللہ اتنا ہک ݙیوے میں انہاں دی سپورٹ کر سڳاں۔ دل دیاں خواہشاں ایہے ترائے ہن، نہ کوئی بنگلے، نہ گڈیاں آلی، نہ کاراں آلی، نہ ایہو جی کوئی سوچ ہے۔ اللہ خیر کرے، اللہ تعالیٰ ݙیسی رزق انشاءاللہ۔ تے باقی تساں لوکاں دی محبت ہے۔ تے انشاءاللہ اڳوں ویڈیو اچھیاں آسن ضرور۔ تے باقی آل سنگت لو you ہو ڳیا، جیڑھے سپورٹ کیتی پئے، لالا تنویر تہاݙے لو، تہاݙے شکریہ ادا کرینے۔ تے باقی اللہ حافظ ہو ڳیا، ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔